انت حزب ኤርትራ بقاطع يمطو بجنبار بقبر شبرا يمطو بورار أبركو كسقدم مخانو رقصنا يو كابزخونا يكون أوان لعلي أبزحي لما أزنن أبزبر خنقرن تلزلو سلسلة كوينكايا هاجر تلاقبا ملحسة غردما علم إداهبا علم إداهبا كابتو وفر كندي كوينو بلكا صن سلومان تمالنا بالو بغدامي نؤسنا لكا لكا سغا وريسو سلام تخطات عبد ميديا خميت صنحوا انا صبوا لكم نسخاتكم صبوتوا له لي تسفا እንዳገበርኩ ባርናትነ ሄጅ خبلكم حبينا نكاتلو وحاسن بريزيدنت تادس ورده كاب سلطانون خبردو كم زوسنو تفليطلو ابز حلفه سمون بريزيدنت تادس ورده مس قدما مينستر ابي احمد تراخبو ابز غورزت نوج لحوحات زيتحمو وسانات تقبلو كتغبر مسمع معو صعبو اب مقله زعردو موج لحوحات بريزيدنت تادس ورده كاب سلطانون خبردو كم زوسنو حوحات مستادس ورده سيتسمعون له زبل زينايو كم زون رياض صنحنا تادس ورده حوحات هيكونن دي بندي تادس ورده حوحات هيكونن ግን እቲ ዝባሃል ዘሎ ወረ ለንቀነ እንደህሪናዮ ወላ በወገን ኤርትራ ክንሪዮ እንዲና ኮነ ይሉ ዝሰርሖ ዘሎ በሻሻ መሃኑ ዜናታት ክርዳና ጽቡ ገሩ ናባም ሓራን ኺድ ምክንያቱ ክደፍኖ ዝደልዮ በሐሶት ዜና ገርካሲ ንሱ ክደፍኖ ደሊ ዘሎ ወይ ካብ ህዝብታት ኢትዮጵያ ክሽፍኖ ዝደሊ ክኸውሎ ዝደሊ ከናውጾ ጥራይ ዝደሊ ነተ ህዝብታት መሃኑ ነቲ ንሱ ዝኽሰሶ ነገር በህዝብታት ንሱ ድማኒ ክኸውሎ ስለዝደሊ ቁርብ ናብ ዝኽነብል ማሰትና የፈጠራ ታሪኮች ይከልከሉ የጥላቻ ሐውልቶች ይፍረሱ በማንም ኢትዮጵያ ላይ የሚፈጸምን ግፍ እኛ አማራዎች አጥብቀን እናወግዛለን ውሸታምና አስመሳይ መንግስት በአስቸኳይ ይውረድ የህዝብ ስቃይ የማይሰማው መንግስት አንፈልግም ለምርጫ ከመንሰብሰብ ህዝብን ማዳን ይግደም አማራ እቲ ተጸሊ ዘሎ በህዝቢ ከመይ ገሩ ንሱ ንኻልኦት ከም ተጸሉ ኻልኦት ድማኒ ከም ዘይተደለዩ ካልኦት መራሕቲ ማለትና ትግራይ ይኹንና ኤርትራሲ ኣብነን ሕዶም ክጣራጠሩቶም መራሕቲ ክገብር ዝፍትን ዘሎ ዝህቅን ዘሎ በሻሻ ንሱ ጋ በህዝብታት ተጸልዩ ከም ዘሎ ዘርኢ ቪድዮ እዚ ግን ናብ ሓንቲ ቪድዮ ከብለኩም ቅድም እታንጽቡ ገይሮሃኒ ክበርሃልና ካለ እዛ ስእልም ስወድ ወረደውን ኮኔልካን ወድ ወረደ አምሪሕነት ሕዋሓት ጥርጣረን ፍጣረን ኣብ ህዝብ ትግራይ ተነጽሎን ምግባርን ኮይና በአጋጣም ዘይኮነት ብስውር ጥበብ ዝፈነኻያ ሙኻና ተፈሊጣላ አስተውዕሉ ተጋሩ ያ ሕጂ ዚያን ተጋሩ ክስተውዕሉላ ዘለዎም ታያ እቲ ዜና ዝስራሕ ዘሎ ሰሚዕና ያለና ሕዋሓትን ወድ ወረደን ተፈሓፊሖም ንሱ ምስ ኣብ ከም ዝጸመደ ንሕዋሓት ጠልማ ከም ዘሎ ጌርካ ዜና ተሰርሕ ነቲ ህዝብ እንታይ ትገብሮ ልቡ ትዘርጎ ኣብ ጥርጥር ከም ዝወርድ ትገብሮ ንሕዋሓት ከም ዝጠራጠር ትገብሮ ንወድ ወረዳ ሃኒ ሕዋሓት ከም ዝጥርጥርዎ ትገብር እጅ መንጎ እንታይ ትገብር ኣለኻ ዲቫይድ ትገብር ኣለኻ ትመቃቅሎ ኣለኻ ተጠራጥሮ ኣለኻ ሽዑ እንታይ ትገብሮ ሩል ባዕልኻ ትመርሕ ንዖም ማለት እዩ ትመርሖም ትጅምር እቲ ናይ እንግሊዝ ጾታ እዩ ዝገብር ዘሎ ወዲ በሻሻ ስማራ ሓሪፍ ኮይናስ ብሚድያ ከመይ ገራ ክትቅልሶ ትሓስባላ ዘርኢ ምልክታት እዩ እንደገና ውን ኤርትራኹም ሁሉ እንዲሁ ዝሓስቦ ዘሎ በባዕል ቢቢሲ ገይሩ ተኾነ ግን ንቐጽል ትስማዒና ያውሊኖ ወዲ ወረደ ካብ ኣብይ ፀቂጣ ዝተዋህበቶ ተልእኾ ግን ከዓ ምፍላጥ ዘድልያ ሓንቲ እያ ንትግራይ ምዝንጋዕ ኣብ ክልተ ዝመቃቅለኩም ዘሎ ጉዳያት ዲዛይን ድዩ ፈቃቅ ምስ ፈጠርኩም ድማ ዝያዳ ነቲ ጋግ ከግፍሖ ጻድቃን እቲ ናይ ጋኔን ተልእኾ ተዋሂብዎ ኣሎ እታ ጾታ ከምዚያ DDR بحر مريت كجمر سراوي TDF نابو خيد اتسمور حيل تمتيتو كبتخ وناتاب كلته بايتوناب كلته كلن ودباتاب كلته بعبي حوحاتاب كلته سراوي تاب كلته تقراي بعبايا اب كلته جمامعها نتز ترف حوحات مدخام زبل درو تعويتو ملوقوا انت تصنحو بحدنت سراويتنا بنبورك من الاستقارب وزنبرك قومنا حوحات داقماين مسنطاقو بوشتهم وفر تجمير له نزن مقبارين بار ودو ورده نمزن قاعد حاتي زلو
ممخنيتاتات اندغربكا نحوحاتن سراويتن مزنقع افتقندي امامون وانينون نخيدهب انفت زتمزز مدبات اندهبكا مزنقع تبل اللامو اي تزنقعو بعراي نابزبل يبل عرفت ان حزب تقراي كوماند ان كنترول كتطفوي وتتلقو تقراي ازن قصصرنات فيها حنفشفش كتبلي تسرحت سلازي اتا وي كفتخ تبل جرحكم لومعي يلا خبلكم دلي ناي بحكي تاصوتاكم يا خمسه خبلات صنحيا كمي غيركا تدناغرو كمي غيركا شعصا غزايو تخون بعد محرا بخينات انصالالو ميم زلو حق حيش فانو لب يمات فيهم زلو جن اب تግራይ تصوتو زلو تصوتا نريو لنا مالتي كمي غيرو يمقاقلو مالو ስለዚህ እጅ ተጋሩ ኩነቁሉ ዘለዎም ጉዳይ አብዚዩ ምስ ኤርትራ ጽምዶ ጌርኩም ሶምኩም ቆተልቱኩም እንዳበለ ንሱ ቃል አንታይ ይገበር ነይሩ ስምራዲ ድጻውት ነይሩ ወይስ ፌስታ ይደካይድ ነይሩ እዚ ዝሐትሉ ዘይብሎም ምክንያት ገይሩዎም ንገሊያቶም ናብ ኤርትራ ጥራይ ጸላዕዮም ምዃኑስ በኤርትራ መንግስቲ ኤርትራ ከም ዝጥሙቱ ገይሮሞ ነቲ ንሱ ባዕሉ ዘጥፎም ዝነበረ ግን ከም መልአኽ ዝነበረ ገይሩ ንሩሲ የጻሪ ያለው ወድ በሻሻን ተሪና ተኾነ ግን እቲ ግፍታት ዘውርድ ነበረ ኣብ ኢትዮጵያ بحفشة تجري كمون حجب عدم حرام ودمشة شبالي نزجن يعنتم عميتم زوج زلوا مسؤول تجارلوا نتهزب تجري زج المتوع عنتم مالت هزب تجري كنا حلو زلوا أبزيو موائل بزعبا إرترا حنت تسبقت رئيس تصحيفة زي تفلت BBC تجرنيا لمنجستي إرترا بها زي بلز مسل مجلس مينستر عثمان صالح سلمن تايزبل قليل زمسل جنكت ألاتات مرز زلوا عنكت بعلة شوعات تكمت تصحيفة نيرة كم زعينة أرستات كاب كم زي أزبلت ودقنا يربح جيلا مربى حبريتا نتبينا بزحق زيد ما أين من السنينا إذا نحجت صحف جن بدحريت صور شرحتات سلزلو أحد ربي لهم اللي صليه حازو إذا ببوردنا BBC استمر تتار استحزاز وصت ناي حصوت صحفتي ثلاث علامات نيروا حاده أمونغو مريحنة منجستي إرترا من نباب وي مرد داء نيلكا ناي حصوت زيناتات مسرح حزب مترت أركم زعاتو مقبر كلته ناي منجستي إرترا أجندا متمزازن نبتي إثيوبيا أتياتو زل حشوية خناقاتو معدامن ثلاثة بزل صحف تدفافينا مينستر عثمان صالح انتاي سريحو مسمن تراخيبو بزرزر كن الزاربن حبريتا خنهبن ثلاثة دليل كبرست انتفلمنا حازو باهزة يبلا زمسل ياتبل اذن تاي مالتي اتا زمسل تبل قال مهدميت مخاناس تبهلو من يلكم انت التواهيلهم مسيلو سلازترأينا يمسل إلنا اينا تعيفنا نخبلو زتا تقومو لا اتا ابو تعيفهم مظلو دما بعلوم زغون حبريتا خي اكوبو الصحفو ومخانو التبريا ازب زعبايت بحالنا ميديا تكال السرحو زلو سبات ناي غازيت انينت ميلاخم زيبلوم زرئيو اتي امريحنة شعبية من نباب يلنزبل مسدمم صحف نايمن ملأخت مخانو ردو خوينو علامو ابزبي ارترا رعد النوص المفتاري مريحنة شعبية يترف بقطر زحسبو بليت زحلمون حدي ناي حموش عامت اعرخوكوا بحد التحساس بازك كانيس نايسوس عامت مقالستي ناي التحساس باز سمرت يبلو من مبال علامو ردو قال نمنجستي ارترا باهزة بلز بلوس منستر عثمان أكل منجستي إرترا ديكونن إذن منستر نمتكعون استفى برخيف حنسات بشاشة منستر عثمان صالح أبي يونايتد نيشنز بزعبانا زي تزاربه كتيتونا بمبال ناي نفس متحد سمعيت مسكالوهم زتأجئوا وأجندا دماي منجستي إرترا ناتو أجندا له بو مسرد دماء عماماتو يسالت أما مدرخ ودب حبرات حقرات نزاربون باعلنا إنا نفلطو من بلع ودق كم زيت بلو كم زيت زاربويلو فليت أفلات كوين ممرح خب آي كإلن آي نفك أدنون من قصي إرتراناتو ممرحيتاتنا السرارة حنالو مسمن أبي بزعبا من بزعبان تاي زارب دما ادفع عدما قول عناي بشاشا زغون تمكرو له سلازم مينستر عثمان انت ترديوهم بعلامايو بندو ازنو مال لا ديدوهم بحتر زبالة مينستر عثمان صالح أزيوم عبيت عمامات عميمو عادو تمليسو له ويو مينستر عثمان بزعبا إثيوبيا خزاربي مو مستزارب دما قدايات حلالو خطباهيلوم زدلاكو دما مغخيلوم بزي فرتريفهم إرترا أمنا إثيوبيا حشوية آي تأتوني شعبي دما مستتسللي يتسللني أربعة هو مستتسللي يتسللني من قصتي إرترا جن نساتهم تعلمهم نتجراي كتسألمو ويدمان حوحات كتسألمو تتصاوتوا قوموا خانة من قصتي إرترا
وين مراتي إرترا خناقتو ويكتصاوتو ودليم زلو أبترس حزبي ترطاريتات زي نابي قصيو كخيد بترطار دليم موتيلكا أنت حزب تجراين حزب إرترا نابصندو خيدو زلو بحفشة إذا حزبتات قرن أفريقيا نابصندو زقع زلو قعزوسي كم زت أرات أركض جورو زعلمي بوجن إرتران بوجن تجراين أنت دا استبيلنا مالتي من شو دماني كابتي ود بشاشايو دفلفل مالتي تخنا جن نقد سلسكه نتحدث بجنرال فيليبوس نايم غيار قداي انت خوينو لوطي اوف كورس جن تاع عينت لوطي كل سب تلوط زدل اكل زبهغو لوط دي نزول حطو جن ملفوها بلو سراويت وصيو سلاماو سلف زغورلو مسرح يلن ازيو نا تفلت يم سلاماو سلف غيرهم تمالي يكون لو ما عنتو نفس تفرالي بوتا اندري زلنا جنرال تادس مستلا عليه بدحري يزفتر نجر كنترول نغورو نجر دي فيفتر زغل نمن يوم تقرأ قصاصر وابد حريم. أتقرأني من قصص مسألة لوكم لو. هذي نزوي كم مارس جيركم تقصر زلهم أكلات. كرتا. نزوي كم مارس جيركم تقصر زلهم أكلات. صباح تقرأني من تاو قطامي. وي تقرأني من قصص. أو تقرأني من قصص مسألة كم زلكم رقصيني تبدو. أجلك كم زخن بلوت أنا هنا يتي حمام كابي يزبقس كابتين يسومدو صلات يزبقسيو. ود بشاشة أسقي وانا في وان زلو يسومدو. أربعة بمخنياتو إذا سي تقرأي دحري تحدث تبزلوس تاي خوين شعونا بي زخير زلو جنرال فيليبوس نايملو وات بلنا الله استبلو تاي مالتي زي تخيلنا بتصمدو يعتي زلو تخونا قن تما بتقرأي زلو تقارون تاي كم زلو زلو قان اسمعيهم نعم صبو غيرهم قسموهم بعلم أبرسات هزو تقرأي أو طفعات هزو تقرأي نشي دخول يدحننا الناس للحسنة نعلم أنا نعتوزل تمالي هو حاتم تايزو قسنيرو صلاة وزيحو ثلاثة سندقران تخيفنا نمتاي بوليتيكا صراحة يسرحهم نمتاي دبلوماسية صراحة يسرحهم يلو تمارز نقف زنارة هذا عندك أنا صلاة أنت قد نسكا توصل وتان تخفت كايو نمتاي يا زي تخببنا يلوش يقط مالك عالم زيش بوليتيكا هوين زيش نفعلك قرب يقبا تمال فانو من قد مرحنا يلصقنا خوين تقاقي أتي نحر تقراي شوف خوينو شوف حتات هذا قنو زي تراسحيو مستقراي أنت عرخس مسفانا نمتاي تعرف نمتاي فانو وصلا زي تقورو خيدا أنت أتمنى الله يمسلكم تاطم نحو حتى دحين حركينا تام عرام ملاس حو حتى دحين حركينا هو حتى قريب من مدحنا بلس كورن زنون عريض أنا خير نحر كوينس هو حتى كفر سلندل ناس سلطان كم سلندلس كهو حتى دحينس ولا بلسقنا تقرأ يورر كهو حتى دحينس ولا بلسقنا لا يقرأ أمرون يتمسو صلاة أوزعو تخو زبال أنا تقام تودات حنتنا قريل قبل قلت خن زرارة زقبنا تقام تودات كهستقرايون كين تصلوا بوليتيكاون كسرحوا ጭላፍ ወድ ጭላፍ ሒዘ ምስ ትግራይ ጠጠው ዘወሉ እንተመሰሉን بتكبر بس على الفا بس بلصقنا يا ابني زي قلت كقمطا نعمنت الى كقمط بلصقنا تبحال سراوت تግራይ كفرس زسرح زلو ليتن قفرن بيلينات مديو بميديا بدبلوماسي بقال سرح زلو سراوت تግራይ مفرس تقامتو دواتنا تግራይ يسرحلو لك مخنيات لنكن اندحرينا اب تግራይ ادما زوز زلو دمز يحدنا دمز كم زخيننا اندابلو سمعنا مالنا سلمتاي نتي سراويت اكلتن ممقالي نود وردا عديم ولو تاي زعلميو قال مقش ود مقش شيبدي كچو يدري زلو تاي تعلمو ويس ني حسوس زينا فنيو كم زطرادرك غبرن تزب تግራይ كمغاغل تخكل يزلو استبلولو نعم نت عفار زلو عطق سراويت تግራይ كوغ صارقان تايلنا سراويت تግራይ فرس من عفار كيدلنا سراويت تግራይ فرس يوم صارح زلو تعفر زنين انا يخوغ انت غاري يخوغ توغ من سنساتنا مس كوني طلا خلا منا يسرح زل لعلو كور زبحال سيامي بلصقنا هيو بايزو ابلصقنا بيصحفت 4 كيلو يتوهو سيامه زي لعلو كور كبل كلو انت تقامو دو كونشيس لي ازارا دي دكتور دجن كونشيس لي ازارا بايتنا كونشيس لي ازارا تودي سا زلت تشلاف بايتنا ناي قدم زنور حزو كفرسي ادي سا حزن اي مخات حيل خونه بايتنا حمد لنا اسبل اسغدلتو صباح انت يفطر كرين ودو نصانت لعل كور كل كله تردي وي زاروزل انا اودي تفعل اسميكم انا في الله كل تحوحات اينره كل تجزع اينره اتبدجن زناره غزياو ممحدار بلصقنا خويني يغطيملنا ناي بلصقنا لوخنا حازه يغطيملنا بلصقنا خويني سراويت كفر السرح نيرو بلصقنا خويني حوحات كفر السرح نيرو بلصقنا خويني تمت حزون حزون تمت
لا تقرأ كي ملس متشم تقدمت زبالة هنذكرها እቶም ንጽምዶ ዝጸልኡ ዘለዉ ሲ ጽምዶ ስንታይ ኣምጽኢልና ኣሎ ኢሉ ካብ 360 ዲግሪ ምዕጻው ሲ ሓሊና ኣሎ ማለት ኣፍ ደገ ረኺብና ካብ ምኽላል ካብ ምዕጻው ሲ ተናጊፍና ብላሎ ጽምዶ ዘምጽእ ተኾይኑ ጸላእ ዘውሕድ ተኾይኑስ ንምንታይ እዮም ዝጻረርዎ ዘለዉ ነቲ ጽምዶ ንምንታይ ተዓሪኩም ምስ ፋኖ ወይ ምስ ኤርትራ ዝብሉና ልክ እዩ እቶም ሰላም ዘይደልዩ ወይ ድማ ምስ ጎራብቲ ብሰላም ክነብሩ ዘይደልዩ ምስ ወዲ በሻሻ ዝጥርነፉ ዘለዉ እዮም ህዝብ ትግራይ ፍጹም ሓልዮ ዘይብሎም ማለት እንተኾነ ግን ነቐጽል እስከነታ ሓንቲ ቪድዮ ክንሪኣ አብይ አህመድ ሰራዊት በፋኖ አንዲት ታጋይ ላይ የወሰደው እርምጃ የአማራን ህዝብ ሊያስቆጣ የሚችል ከፍተኛ በደልና ጭካኔ የታየበት እንደሆነ እየተነገረ ነው። በምርኮ የያዛትን የ19 ዓመት የፋኖ ታጋይን በከፍተኛ ጭካኔ ሰውነቷን ቆራርጦ የገደለበት ሁኔታ የሚያስቆጣ መሆኑ ነው ኮዲው የተገለጸ ያለው። የአማራ ፋኖ ብሔራዊ ኃይል የምዕራብ አማራ ቀጠና ቴድሮስ እዝ መግለጫ እንደሚሰጥም ተመልክቷል። በዚህ ጉዳይ ላይ ዛሬ ልጅን እጂ አስተብሎል ይخبዚ ንሓደ ምሩቅ ሒዞም ቆራሪ ጾም ክድርቢው ሰራዊት ናይ አቢ ማለት ምሩቅ ይኖ ምሩቅ እዩ በወገን ፋኖ ክማረኽ ኮሎ በወገን አቢ ክማረኽ ኮሎ ሲ ምሩቅ እዩ ንኽልተ ምሩኻት ብኽልቲ ወገን ዝማረኽ ብስነ ስርዓት ኢኻ ሒስካ ዲሲፕሊን ጌርካ እትዝግብኦ ምግብዲ ማይዲ ሕካም ዲገለ እንዳ ማላኻኻ ትሕዞ ተአልዮ ማለት እዩ ኣብዚ ግን ዛጓል እንታይ am ገይሮማ ዝብል ዘሎ ቆራሪ ጾምበታት ይኹም ግሒፎም እዮም ገና ሃውዝ ኸፍእ ግብሩን ኣለዎም ክሰውዒናን ዝሓደ እትኔ አቢ ምሩኽ ከአንታይ ይገብሩኹም ዘለው ተንፋና እንድዮም ኢና እስከናጽል አርበኛ በአለምን የጎጃም ምድር ያፈራት ጀግና ከማረኩ በኋላ መግደል ብቻ አይደለም በእውነቱ በጣም ነው ምን አይነት አረመኔ ስርዓት እንደሆነ መታዩት ሌላው የማረከውን ህግ ጠብቆ ያስረክባል እነዚህ ግን እችን የማረኳት ሴት ሰውነቷ ላይ አማራ እጅስ ተብሉ ኪኖ መቅታልም ከለም መቅታል ጥራይ ደኮነስ ቆራጽካ ጥራይ ደኮነስ አካላቱን አምሐራ ኢሎም ቆርባታ ቀሊጦም ድጽሕፉላ ወይ ድጽሕፉሉ ማለት ድኸውን ዘሎ ከምዛ አይነት ጭካኔ ዝገብር ዘሎ ሰራዊትና ይወድ በሻሻዩ ስለዚህ ተጋሩ ካብ ዝተማሃሩ ተማል ድገብሩም ነበሩ ክፋ እንደሕር ነይሩ ኮይኑ ሰራዊትና ኤርትራ ደኮነስ ሰራዊትና ይወድ በሻሻ ምኻኑ ሕጅንም ሐራ ዘሳቅ ዘሎ ማለት እዩ እቲ ትማሊ ንተጋሩ ዘሳቅ ዝነበረ እንተዳ ነይሩ ወይ ተረኺቦም ዓመጽ ተደቅንስ ተገለ ሕጅውን ዘሳቅ ዘሎ ናይ ወድ በሻሻ ሰራዊት እዩ አውሽቲ ዓዲ ምሐራ بعلو صادقان ግን ዝምስክሩ ዘለው ሰራዊት ኤርትራዩ 75 ሚታዊት ገበን ፈጽሙ ዝባሃል ናይ ሓሶት አጀንዳ ህዝብ መሐራ ክጭክን ወይ ድማ ፋኖ ክጭክን አብርሲ እቶም ካልኦት ብሄራት ድማ ብጭካነን ክኸይድ መታን ጽባሕ ንጎ ጨኪኖም ዝቆትሉ ዘለው ቴሮሪስት እዮም ንኽባሃሉ አምሐራ ኮነ ኢሉ አብርሲ አምሐሩ ዝገብሮ ዘሎ ክፍአት ንሪዮለና ወድ በሻሻ ማለት እዚ ትናይ ትማሊ ወድድሙ ከም ቀደም ስለ ዝኾነ እቲ አብርስ ህዝብ ትግራይ ዝለሞዶ ሕጅማ አብርስ ሐራ ጎብሮሎ ማለት ወድ በሻሻ ካል አይመስለንን ንዓይ ተኾነ ግን ንቀጽል እቶም ናቱ ምሩኻትከ ክወዝሑ ካአታውዲ ንግድ እስከናው ይባል እነዚህ ግን እችን የማረኳት ሴት ሰውነቷ ላይ አማራ ለዚህ ያበቃና አምላክ አይደለ ጓደኞቻችን ተሰውተውብናል ጓደኞቻችን ቆስለውብናል አይደለ እኛ ግን እግዚአብሔር ወሰደሞ በዚህ ብቻ ላይ እየተነጋገርን ነው እሺ እኛ አሁን የፈለግናችሁ እናንተ ጋር መነጋገር ያለብንና ሐቅ አለ እኛ የምንታገለው የእውነት ትግል ነው ብለን ሰራሰብና እናንተም የኛን ሐሳብ እንድትይዙ ነው እኛ የምንታገለው የእውነተኛ ትግል ነው ትግላችን ደግሞ የተነሳነበት ዓላማ አለና ብሔር ለመጨፍጨፍ አይደለም ሰው ለመግደል አይደለም ለማሳደድ አይደለም ለማሰር አይደለም ለመግረፍ አይደለም እኛ የምንታገለው ነፃነታችንን ለማወጅ ነው የምንታገለው እጂዞም ፋኖ ንሕና ንጋደሎ ገድልሲ ሰብክን ጭፍጭፍ ሰብክን ቀትል ሰብክን ገርፍ ወይ ድማ ሰብ ከነሳድድ መቸም ንግፍዒ ኮናን ንንገብሮ ቃልሲ ነቲ ሐራ ንኽንወጽእ ናጽነትና ንኽንእውጅ እዩ እዮም ዝብሉ ዘለው እቶም ፋኖ ማለት እዩ ነፃነታችንን ለማወጅ ስንታገል በተወለድንበት ሀገር ኦፕሬሽን ተሰርቶብና በተወለድንበት ሀገር እንዳንኖር ተደርገን ነው ለምሳሌ መከላከያ ሰራዊት የመከላከያ ሰራዊት ገጸ ባህሪያት ዳር ደንበር ማስከበር ነው አይደለም
ዳር ደንበር ማስከበር ነው አይደል እናንተ እየተዋጋችሁት ያላችሁት ግን ዳር ደንበር ላይ ነው አይደለም አይደል የት ነው የምትዋጉት አማራ ክልል ላይ ነው የምትዋጉት አማራ ክልል የምትዋጉት እኛ ኢትዮጵያዊ አይደለንም እንዴ ኢትዮጵያዊ ከሆነ ለምን ትወጉናላችሁ ለምን ትገሉናላችሁ ለምን ታሳዱናላችሁ ለምን ታስሩናላችሁ ለምን ትገርፉናላችሁ كم سي أبعد محرم يخم تواجو زلهم سراوت نمنتا يخم تقبر زلهم تساقونا تقتلنا تأسرنا نمنتا يخم زقفتات تقبروا زلهم ما بسنا نمحرو مالتنا عنا نمحروس نمنتا يخم تقبرنا زلهم من بارك لي أهمنا مالت بحس أزبلس من بارك لي أهمنا زلهم سي سلمنتا يو ستقابو من تبلاتنا متقود أمانان من أرقوتنا متباود أمبال متانم ولقال متانم أرسيال متانم أربعة منش المتانم ولا يتاسرت المتانم أفار الجبانم تجرم الجبانم يدنا على نونيا أمارا كلنا نارلا نارلا لنا سلازم نبزحنا استبقسنا سفراء لأن بتجري هنا بعد عفاري هنا بكال عد أوروما جلسي زتنقصنا بوتاي لنا من داير أنا بعدنا أنا بتعدم حرام يهم كم تجوبر زلهم يعني أمارا كل الكهنة كلمة أنا باتشو ما تحشو مقلنا لمن دهونا يزوجوا يمي ما تأكل من يجعلنا ميلكاتشون نان إنيا يتنياون بيهر مكفات أنفدقم يتنياون بيهر مقدر أنفدقم دولهم دقمو يهم وقياس النار دقمو يتوب يا وطات يتقنس ندون نامنا إنيا اللي أطفاني وطات إنيا من نطفا وطات يمان وطات نو يتوب يا وطات نارلن يتوب يا وطات نارلن هذا ارتبرت للنبلالا يمان نسلطان يستبقاتشون ونانت يماننا متاسبقوت لا ኢትዮጵያ ነው የምታውቁት አሁን ለአብይ አህመድ ነው እናንተ የምትዋጉት ለማን ነው ለአብይ አህመድ እትንሕና ነጥፎ መንሰይሲ ናይመን መንሰይ ዝጠፍእ ዘሎ ናትና መንሰይ ዝጠፋአና ዘሎ ናይ ኢትዮጵያ ማለት ንሕናስ ሓደ መንሰይ ከነጥፋእ እንደልና ተኾነ ግን እቲ ዝጠፍእ ዘሎ መንሰይሲ ናይመን መንሰዩ ናትና መንሰዩ ናይ ኢትዮጵያ መንሰይ ስለምንታይ ደኣሙነን ንሕድና ንጠፋእ ዘለና ናይመን ሰራዊትኩም ንስኻትኩም ني أبي ني سلازي إثيوبيا زتافع زولوس مني مالتي أبي مالتي تزاور من قدي سراويت ني أبي يوم كتافقوا مسح واحدهم زدولي زلو تزاز ني ود بشاشة ني أبي أحمد تقبلهم مالت تزي كوينو زمفانو لأن حد الناس أينك قاتل يتمل أختهم زعبي سلازي ني ود بشاشة تلوخو أي تسكم اتي بتي غبو كنردو خلنا نعي درداني اتي زبلو زلو كردان خلنا عي مثلني كم تركل قلب عليكم كترغمو كم تردين زلو يتزاربو زلو ام حرايكم كن سوري تعاقبنا نساء እንጂ ለኢትዮጵያ ብትሆኑማ እኛም ኢትዮጵያዊ ነን የኛን ጥራት ትመጡልን ነበር የአማራን ጥራት ትመጡለት ነበር ቤተ መንግስት እንሄዳለን ወደ ቤተ መንግስት ውጊያ ጀመርና እኛ ቆዝ ወተወለድንበት ሀገር እኮ ነው ቁጭ አሉ አትምኩን እኮ ነው ሀሰፈራችን እኮ ነው ቁጭ አሉ መጣችሁብን ስትመጡብንም ደግሞ እኛ አልመጣንባችሁም መከላከያ ሰራዊት ኦፕሬሽን ሰርቶ ተወልደን ባደግንበት ሀገር በጫካ በተቀመጥንበት ብርድና ዝናብ በሚመጣና ፀሐይ በሚፈራረቅብና በር በለጋ በደሳሳ ጎጆ ተኝተን እንኳን እንዳናገር አደረጋችሁን በር በለለው ጎጆ አጫካው ውስጥ ምግብ አለለው ከተራራው ላይ ተኝተን እንዳናገር ትመጡብናላችሁ ጥፋቱ የማን ነው የኛ ጥፋት ነው እናንተ ጥፋት ነው ማለት ንሕናስ ናይ መጻናኩም ምን እንዲያታ ጉዳይ ከምዚ ናብ ኣብ ኸይዶም ሲ ታኽርሲ ከኣሊዎ ካብቲ ዘሎ መሪሕነት ንዓታ ኣልየልና ኢሎም ሲ ዝተዋግእዎ ምክንያት ከምዘይብሎም ሶም ከምዚ መፅዎም ዘለዉ እንተዳ መፅኦሞም ግን ንሶም ከዓ ስቂሎም ክሪዎም ከምዘይክእሉ ምክንያቱ ኣብ ገዛእ ክልሎም ስለዝመፅዎም ቶም ሰራዊት ማለት ናይ ወዲ በሻሻ ሰራዊት ሲ ናብ ተዓዲ ማሕራ ስለዝመፁ ስቂሎም ክሪዎም ከምዘይክእሉ እዩ ዝዛረቦም ዘሎ እኛ እኮ ይሄ ሁሉ መከራ ሆኖብናል ወደ መከላከያ ሰራዊት ኦፕሬሽን ሰርተን ቢገን ገጥመናችሁ መተናችሁ አናቀም መከላከያ ንሕና ናብዚ መከላከያ ሰራዊት ዝበሃል ኦፕሬሽን ሰሪሕና መፂና ዘጥቃዕናልኩም ምክንያት የብልናን ስኹም ኢኹም ትመፁና ዘለኹም ስለዚ ንሕና ንከላኸል ነብስናስ ግዴታ ኣይክኾነና ማለት ይክኸውን ዝኽእል በቲ ንዓይ ድርዳእኒ የድዕለካ ሰራዊት ፅንፈኛውን አጠፋለሁ እያለ ወደኛ ሲመጣ ብቻ ነው መንገድ ኦፕሬሽን ስንሰራ ስለዚ እቲ መጥፊ ዝመፀና ጥራይና ንሕና ከነጥቅዖ እንኽእል ነብስኻ ምክልኻል ማለት እዩ
አማ ታያየን ኦፕሬሽን ስንሰራ አብይ አህመድ የሚያምንባት ማናት የነበረው 12ኛ ናት አይደል 12ኛ ናት አይደል 12ኛ ግን አሳረኛው ፋኖ ምን አረጋት ማረካት አይደል አሁንም የምንነግራችሁ አብይ አህመድ በግልጽ የምንነግራችሁ አብይ አህመድ ምርኮኛ የለኝም ይያለ ነው 12ኛ ዝባል ወድ በሻሻ ዝእሙነሉ ሰራዊት እንዲ ሐቀይ እወ ስለዚህ ንሳቶም ተማሪኹም አሉ نعم جن ود بشاشة مالت أبي حمد مروقات كم زي بيقول لي تجلس مروق زبها لي بالله يني زبزل أنت خلنا جن نسخاتكم نايمن يوم تايب وقالة تقول هذا شو تايب وقالة مركونيا إلهم ولدي أود جلاي يا شابيان جنرالوش ماركنا شو يهواتن سراويت ولما خمسة من سراويت ماركنا شو قلوا بتيك توك يلا كذا لازم بتيك توك تسرحوا زلون مروق زبها لي بالله ناي تجري مرحتي ناي إرترا مرحتي ماريخنا يلهم يمسرح زلوا في تيك توك هيقرر من ده كميلي يزنقرهم زلوا دي ناي فانو مالتي أبي يعمل مركونيا اللي يمكاله إن أنت من مركونيا نشوف أبى أعمل مروقات يبلي أنت دايلوس نسخاتكم ده أنا إن دامن مروقات يخو ها يمن يا بي مركونيا هنا لندي ها ما نيم ركعتشو أنت ماريخكم فانو مالتنا فانو كن عنقلات توجوان ما تتوج نايمن مروقات يخوم ناي أبي من كماريخكم فانو كن قتيلكم دو أباس أبي سكم دو ما بتكم تنسوم زقبرو تومنا يود بشاشة تقف عبرس محرا زقبرو زلوس كمو دو غيركمي مالتي بحسب زبالة تخونا قد نساتهم نو خما يقبركم من يمزبلوهم فانو من البت كما ركبوا هلا من نبلا وصل للنجم لا نبلا شو نشالن رباچو انا አይደለ አራባችሁ አይደለ ማን ነው ያበላችሁ ያማራ ህዝብ ነው ያበላችሁ ያማራን ህዝብ አያችሁት ግን ልጆቹን ገላችሁበት ልጆቹን አስራችሁበት ልጆቹን በተወለደበት ሀገር እንዳይቀመጥ አርጋችሁት احنا قلنا عهم زغبرنا يا فانو مالتيوم ابلعناكم استيناكم حزب محرا مالت ابلعكم استيكم تخونوا قد نسخاتكم حزب زبلعكم استيكم نعو دقو قتيلكم له دقو عميسكم له اسيركم له ابعدو كم زي نبر بتا تولد عدوسي كم زي نبر غيركم تسددوا لهم ማለት አሳዳችሁት መጥታችሁት ደፍራችሁበት የደፈረም ሰላለ ማለት ነው የደፈረም አለ መከላከያ ሰራዊት የደፈረም አለ ስለዚህ ደፍራችሁበት ገላችሁበት አስራችሁበት አማራ ግን ምን ያደረገ ነው አዙሮ እያበላ ያጠጣ ነው አይደል ታዲያ ይሄ ህዝብ ምን ጥይት ለዚህ ህዝብ ጥይት ይገባዋል እንዴ ቀቲልኩም ሉ አሲርኩም ሉ አሚስኩም ሉ እንደገና ግን እንጀራ ይዘብላኩም ዘሎ ስለዚህ እዚ ህዝብስ እንታይ ገሩ ብጥይጣቱ ዘሎ ጥይት ማለት ተቆትለሉ ይንበር ጽዕጽዓሉ መቸም አይጎነን ጥይት ስለዚህ ሞት ዶ ጉቦ ይንዝ ህዝብ ማለት ህጽር ዝበለ ተዘብላካ ዘስቴካስ نموت دو حلفك تهوبا يا أخي بتقيت مالت لا ما راح بتقيت يقبان لا ما راح بتقيت يقبان بس ينكنا عمارة بس نلبونا يتهنسه يسول لي جميع كبر يميا بلا يميا تتا يميا ساكم يميا كبرنا عمارة ባይባሩን ከኤርትራ ለማስመለስ መዋጋት አይተበቅብን መሽናት ነው እንጂ መሽናት በሸናባቸው ራሱ ጠራርገናቸው እዛ ባህር ውስጥ አንከታቸው እዚ ምዝ መደብና ዘይምጥን ህላል ያቆልዓኳን ተኾነ ብድሕሪ ዘለው ላእኽቲ ኣዝዮም ስለዘገድሱኒ ቆልዑ ከየጋጌልና ክምልሰሉ ክግደደ ነዞም ከምዚኦም ኦቶ ክግልቦም ከለኹ ድማ ኬፍ ፍንዲ ዝህበኒ ብዝርድኦ ቋንቋ እንዳተርጎምኩም ጋብዙለይ ከይሃድመኩም ሓዙለይ እዝኑ ደግፉለይ መልሰይ እንሆ حاوبو خباچا زالو ملعيلك يا زلخا بحر تبل قتاليت قال غبراويت كغبرا نسحل مزمته انه لكا تغادا لاي شعبيا كاب سفرانا بس بولو خيلوتيو ايد كان لعل التقنداف مسبولمو چقونن يلي ايدون لعل مسبله استسورت لبنا منبورا معراريو اجوخا نسخا اهيا يكون كان سبي خايلو عدلنا مدرخ مسفطرلو انه له مدحانيت كوست تاثير زقنيمو حشوكا تباهيلو خاب اقر عراد استفتح مجنون كمثل بتحواس انقدعو خساب زسلع قمش غيرو ناتقوصاصي ازيو زنايلو الجنرال كا تفضل باچ ادبلي يا مقال شكت يالي كرنا دي باچ
برتشا مخيف لو مبحري لو انتليخوكا كورت مكادلي خمزلو استوعل نغتل اتتقادي مزلو اكو خاي اتجاكيتو قفيفو خمزاو قند زودغي شنا عزبل زلو دما وانات بحري اتي ابليتا قول كالاشن لعلي غير زلو ابهارور بحر صولولوز مسل تندا تخدين زلو حاو بخاي اتي الشريط تونزيفو بروتو ريدو ماري خو زلو دما نت بحري وانوي اذا دست السبع إذا دست السبع لا ناي إمارات كوكويا تدوي لا يا دولينا الله ما صلى تدوي لا عصم زمر زلو دما وانا بحري إرتراي إزي جوقيل إزي جوقيل زلو بالي قايو إتوم الله أودي بعد شنو وزلو دما وانا تات بحريهم بلو لي نز جلع دما لك حوبوي قلنا لنا بل نقول لي صاب جلع تتصبو غيريو سيغني كم تزرانيا امحاره يمصوم يمزلو سمكا يكالاخلو يودلون تزبي يوساددون تزبي تخنا جن موداتو محيرم حبحيمم كم زون ريص احنا مروحات تماريهم كموخا إمارخوم الله كابتي زمارخوم بزعز أكلسي مجبون كسؤلو لهم المزاي كم زرداني تزيد جيم على تيز بمحراون خط قاعي بتميت بسنكتهم بزعنايتهم سراوي زمارخو زلو منجست أبي أبك أربع جزية أبي كم ترى خنريعنا حبيرنا كلمت زغنا نحجب زغاخلنا أي سسنا يا خانا تمنخو كلون مقصنا حلتات من كل خال إرترا كمون زبن منجستن زل العالم وزغ سماتاتنا أو نعفاش عبد الحسوم أوان عبد فتان قيسي عبد زمن الثورة عبد زمن الثورة تدرينا بحارة تنفح قندخي كم باتشاكورا وين كيف باتشاكورا